بنگیج گوں اللہ ءِ پاکیں نام ءَ۔ درونت 40، بلوچی بنگیجی سید ہاشمی۔ مچ۔ مچ ءِ نام ءَ کئے نہ زانت؟ کجام کس انت کہ آئی ءَ مچ نہ دیستگ؟ ہر جاگہے کہ بلوچ راج ءَ بندر بستگ، اودا مچ رستگ۔ سرجمیں بلوچستان ءَ چشیں جاگہے نیست کہ اودا مچ مہ بیت۔ مچ ءِ بر کہ ما آئی ءَ ناہ گوشیں، باز شریں نیبگے۔ چہ نیبگ ءَ ابید اے پہ بلوچاں جوانیں توشگے۔ ناہ ءَ باز جاگہ ءَ ہرماگ ہم گوشنت۔ چہ ناہ ءَ ابید مچ دگہ باز کار ہم دنت۔ چہ مچ ءِ پیش ءَ کپات ءُ دگہ انچیں کسانیں درپ جوڑ کنگ بیت۔ ایشی ءِ کرز پہ لوگ یا پل ءِ بندگ ءَ کارمرز بیت۔ ایشی ءِ کنٹ ءَ بان ءِ لاپدار کن انت۔ چہ ہمے کنٹ ءَ تگر ءُ جوانی سرا پہل ہم اڈ کن انت۔ کلمپوگ ءَ دریا ءِ مردم کارمرز کن انت۔ چہ ایشاں ابید مچ ءِ سونس، کانزگ ءُ لمپش ہر چیز کارمرز بیت۔ بلوچ ناہ ءُ شیر ءَ شرتریں وراکے زانت۔ شنگکار عبدالغفور گردہانی، بلوچستان لبزانکی کاروان ءُ رژن ءِ سرچمگ ءِ دیوان ءُ وانوک عبدالواحد۔